ئەسسالامۇئەلەيكۇم، ھۆرمەتلىك ئۇيغۇر تىۋى كۆرۈرمەنلىرى. بۈگۈن 25-ئۆكتەبىر جۈمە كۈنى تۈركىيەنىڭ ئاماسيا ۋىلايىتىدە ئايدىنلار ئوجىقىنىڭ 49-قېتىملىق چوڭ كېڭىشى ئېلىپ بېرىلدى. بۇ كېڭەش سارايدۈزى قىشلا بىناسىنىڭ كونفېرانس سالونىدا ئېلىپ بېرىلغان بولۇپ، ھەممىسى تۈركچە ئېلىپ بېرىلغانلىقى ئۈچۈن ھازىر ھامىتخان گۆكتۈرك ئەپەندىم ئۇيغۇرچە بىزگە تەپسىلاتىنى ئېيتىپ بېرىش ئۈچۈن بۇ يەردە ئولتۇردى. ئەسسالامۇئەلەيكۇم، ھامىتجان ئاكا، قانداق ئەھۋالىڭىز؟ ياخشى، رەھمەت. سىز قانداق، ياخشى تۇردىڭىز؟ ياخشى، ئاللاغا شۈكرى. ئالدى بىلەن ئېكران ئالدىدىكى كۆرۈرمەنلىرىمىزگە ئۆزىڭىزنى بىر قىسقىچە تونۇشتۇرۇپ بەرگەن بولسىڭىز. مەن ھامىت گۆكتۈرك، 1950-يىلى شەرقىي تۈركىستاننىڭ ياركەنت شەھىرىدە تۇغۇلدۇم. 61-يىلى 11 يېشىمدىكى ۋاقتىدا دادام بىلەن بىرلىكتە شۇ پامىر يولى بىلەن ۋاخان كورىدورىدا ئۆتۈپ ئافغانىستانغا كەلدۇق. ئافغانىستاندىن 65-يىلى بۇ يەردە تۈركىيەدە ياشاۋاتقان لىدەرلىرىمىز مەرھۇم مەمەت ئەمىن بۇغرا ھەزرىتى، مەرھۇم ئىسا يۈسۈپ ئالپتېكىننىڭ، شۇلارنىڭكى ياردىمى بىلەن، شۇلارنىڭكى قوللىشى بىلەن بىز تۈركىيەگە ئىسكانلىق كۆچمەن، يەنى يەرلەشتۈرۈلگەن كۆچمەن دېگەن ستاتۇ بىلەن كېلىپ تۈركىيەگە يەرلەشتۈرۈلدى. مەن تۈركىيەدىكى ئاساسىي پۈتۈن ئوقۇشۇمنى مۇشۇ تۈركىيەدە تاماملىدىم. ئۇزۇن مۇددەت شەرقىي تۈركىستان ئاممىۋى تەشكىلاتلىرىدا ئىشلىدىم. ھازىر بىر مۇستەقىل ئاكتىۋىست، پائالىيەتچى بولۇپ پائالىيەت قىلىۋاتىمەن. مېنىڭ ئۇيغۇرنەت.ئورگ دەپ بىر خەۋەر تورىمىز بار. بۇنىڭ تۈركچىسىنى مەن باشقۇرىمەن. مەن بۇ ئايدىنلار ئوچىقىنىڭ ھەم مەن ئەزاسى ئۆزىنىڭكى. ئۆتكەن قېتىم 48-بۈيۈك شورا، يەنى بۈيۈك كېڭەش مەجلىسى ئەنتاليادا بولغان، ئۇ يەردىمۇ مەن بىر دوكلات سۇنغان. ئۇ يەردە شەرقىي تۈركىستان نېمە بولۇۋاتىدۇ دېگەن تېمادا. ئەمما بۇ قېتىم خىتاينىڭ ئاساسىي قانۇنىدا ۋە خىتاينىڭ ئاتالمىش ئۇيغۇر ئاپتونوم رايون قانۇنىدا بەرگەن ھەقلىرىنى ۋە بۇ ھەقلىرىنىڭ قاسىنى بەرگەنلىكىنى، قاسىنى بەرمىگەنلىكىنى، خىتاينىڭ ئەمەلىيەتتە نېمە ئىش قىلىۋاتقانلىقىنى بۇ ھەقتە ھازىرلىغان مەن دوكلاتىمنى ئىنشاللا ئەتىلىككە تۈرك دۇنياسىنىڭ مەسىلىلىرى دېگەن ئولتۇرۇمدا ئۇنى مەن سۇنماقچى. ئېكران ئالدىدىكى كۆرۈرمەنلىرىمىزگە بۈگۈنكى بۇ يىغىلىشنىڭ ماھىيىتىنى، نېمە ئۈچۈن ئۆتكۈزۈلگەنلىكى، كىم تەرەپتىن ئۆتكۈزۈلگەنلىكىنى بىر قىسقىچە مەلۇمات قىلىپ بەرگەن بولسىڭىز. ماقۇل، كۆپ رەھمەت. بۇ ئاماسيا شەھىرى، تۈركلەر مۇشۇ ئانادولۇ يېرىم ئارىلىدا دەسلەپكى 10-ئەسىردە دەسلەپتە پەتھى قىلىپ، شۇ يەرنى تۈرك توپرىقى قىلغان قەدىم ۋىلايەتلەردىن بىرسى. بۇ يەردە ئوسمانلى ئىمپېراتورلۇقى زامانىدا پادىشاھنىڭكى تەختكە چىقىدىغان پادىشاھنىڭ شاھزادىلىرىنى مىشەگە ھېلىقى ۋالىي قىلىپ ئېۋەتىپ، ئۇلارنىڭ تەجرىبە قازاندۇرماق ئۈچۈن مۇشۇ يەرگە ئېۋەتكەن. شاھزادىلەر شەھىرى دەپ بۇنىڭكى بىر مۇشۇنداق بىر ئىسمىمۇ ھەم بار. ئۇنىڭدىن كېيىن بۈگۈن يىغىن ئۆتكەزگەن، يەنى يەرنىڭ ئىسمى ئەسكىدىن ئوسمانلى دەۋلىتىنىڭ 150 يىل بۇرۇن ياسالغان بىر ھەربىي گازارما بۇ. ھازىر ۋىلايەت بىناسى بولۇپ ئىشلەۋاتىدۇ. سارايدۈزى ئىسمىدا. بۇ يىغىننى قىلغان قۇرۇلۇش تۈركىيەدە بىزنىڭ مەرھۇم لىدېرىمىز ئىسا يۈسۈپ ئالپتېكىننىڭ ھەم ئەزاسى بولغان ۋە بۇلارنىڭكى 50 يىل بۇرۇن، 1960-يىللاردا، 60 يىل بۇرۇن، 1960-يىللاردا قۇرۇلغان تۈركىيەدە ناھايىتى پرېستىژلىك، يەنى ئېتىبارلىق بىر ئاممىۋى تەشكىلاتلاردىن بولغان ئايدىنلار ئوجاقى، يەنى زىيالىيلار ئوچىقى دېگەن تەشكىلاتنىڭ ھەر 6 ئايدا بىر مۇشۇ تۈركىيەنىڭ ۋە تۈرك دۇنياسىنىڭ مەسىلىلىرىنى مۇشۇ يەرگە ئوتتۇرىغا قويۇپ، بۇنىڭغا قانداق ھەل قىلىش چارىلىرىنى ئوتتۇرىغا قويۇش ئۈچۈن قىلىۋاتقان بۇ 6 ئايدا بىر قىلىدىغان يىغىن بۇ. يەنى بۈيۈك شورا، يەنى بۈيۈك كېڭەش مەجلىسى نامىدا. بۇنىڭ 49-سى بۇ ئاماسيادا بۈگۈن ئېچىلدى بۇ. يەكشەنبە كۈنى چۈشكىچە داۋام قىلىدۇ. بۇ ئايدىنلار ئوچىقىغا ئەزا بولغان ئىنسانلار، ھەربىيدىن ھېلىقى پېنسىيەگە چىققان ئىنسانلار، ئۇنىۋېرسىتېتتا ئوقۇتقۇچىلىق قىلغان پروفېسسورلار، تۈركىيەنىڭكى ئالدىدا كەلگەن مەشھۇر ئاتاقلىق سىياسىيونلىرى، شۇلار ئەزا، ناھايىتى مۇھىم بىر يىغىن بۇ. رەھمەت. ئۇنداقتا بۈگۈنكى يىغىلىش تۈركچە ئېلىپ بېرىلدى. مۇشۇ تۈركىيەدە، ياۋروپالاردا ياشاپ كېلىۋاتقان ئۇيغۇرلارنىڭ تېخىمۇ ياخشى چۈشىنەلىشى ئۈچۈن، بۈگۈنكى يىغىلىشنىڭ تەپسىلاتىنى قىسقىچە بىر ئۇيغۇرچە ئىزاھاتلاپ بەرگەن بولسىڭىز. بۇ ئاماسيا، بۇ شاھزادىلەر شەھىرى بولۇشىنىڭكى سىرتىدا، ئاتاتۈرك 1919-يىلى بۇ سامسۇنغا، 19 مايس 1919-يىلى سامسۇن دېگەن قارا دېڭىزنىڭكى بويىدىكى سامسۇن شەھىرىگە چىقىپ، ئۇ يەردىن ئەرزۇرۇمغا، ئەرزۇرۇمدىن ئاماسياغا كەلگەن. ئاماسيا تەمىمى، يەنى ئاماسيا ئۇقتۇرۇشى دەپ ئىستىقلال سوقۇشىنىڭ بىرىنچى قەدىمىنى مۇشۇ ئاماسيادا ئاچقان، دۇنياغا جاكارلىغان بىرىنچى ماددىسى شۇ. تۈرك يۇرتى پارچىلانمايدۇ، تۈرك يۇرتى بىر پۈتۈن. بىز ئاشۇ تۈرك يۇرتىنى ئوسمانلى دەۋلىتى زامانىدا قانداق ئانادولۇ يېرىم ئارىلى تۈركنىڭ يۇرتى بولغان بولسا، بىز شۇنى داۋام قىلدۇرىمىز دەپ، بۇ يىل مۇشۇ ئاماسىيا تەمىمى، يەنى ئاماسىيا ئۇقتۇرۇشى باياننامىسىنىڭ ئېلان قىلىنغانلىقىنىڭكى 100-يىلى مۇناسىۋىتى بىلەن، بۈگۈن شۇنىڭغا كۆرە بۇ يىغىننى مۇشۇ يەردە ئۇيۇشتۇردى بۇ يىل. بۈگۈن بىز يىغىن ئاچقان يەرنىڭ ئىسمى سۆئۈت دۈزۈ دېگەن، بۇ ۋالىيلىق بىناسى ئەينى زاماندا. بۇ تارىخىي بىر بىنا، ئۇ يەرنىڭ ئەھمىيىتى. چۈنكى ئۇ يەردە كۆردۈڭلار، ئاتاتۈركنىڭكى كۆرەشكەن، ھېلىقى تەسۋىرلىگەن ھەيكەللەر بار بۇ يەردە. بۇ يەردە بۇنىڭغا ئاتاپ، شېھىتلەرنىڭ روھىغا ھەممىسى دۇئا قىلىشتى. ئۇلارنى ئاتاپ، ئۇلارغا رەھمەت، مىننەتدارلىق بىلدۈرۈلدى. بۇ يەردە بۈگۈنكى يىغىننىڭكى ئاساسىي مەۋزۇيى مۇشۇ تۈركىيەنىڭ مەسىلىلىرى، تۈركىيە ۋە تۈرك دۇنياسىنىڭ مەسىلىلىرىدى. بۇ يەردە ئاماسىيانىڭكى تارىختىكى ئورنى، ئۇنىڭدىن كېيىن بۇ ئىستىقلال، تۈركىيەنىڭ قۇرتۇلۇش سوقۇشىدا ئالغان رولى، بۇنىڭ ئەھمىيىتى ھەققىدە شۇ مەۋزۇنىڭكى مۇتەخەسسىسلىرى شۇ ھەقتە مەلۇمات بەردى. ئۇنىڭدىن كېيىن تۈركىيەنىڭ ھازىر دۇچ كېلىۋاتقان قىيىنچىلىقلار، سىياسىي، خەلقئارا مۇناسىۋەتلىرىدە دۇچ كېلىۋاتقان قىيىنچىلىقلار، ئۇنىڭدىن كېيىن تۈرك دۇنياسىدىكى مەسىلىلەر ھەم ئوتتۇرىغا قويۇلدى. ئەمما ناھايىتى مۇھىم مەۋزۇلار ئوتتۇرىغا قويۇلدى. بۈگۈن بىر ئەمەكلى، پېنسىيەگە چىققان بىر ئالباي، بۇ مۇھىم خىزمەتتە ئىشلىگەن بىر ئالباي، يەنى گېنېرالدىن بىر دەرىجە تۆۋەن بولغان ئالباي دەيدۇ تۈركىيەدە. يالىم بەگ دېگەن كىشى ئۆزىنىڭكى تۈركىيەنىڭ بۇ ئاق دېڭىزدىكى بەزى ئاراللارنىڭكى يۇنانىستان تەرىپىدىن، گرېتسىيە تەرىپىدىن بېسىۋالغانلىقىنى، بۇنىڭغا ئۆزىنىڭ كۆز قاراشلىرىنى ئوتتۇرىغا قويدى. بۇ يەردە ناھايىتى قىزىق تېمالار بولدى، قىزغىن تالاش-تارتىش بولدى بۇ يەردە. ئۇنىڭغا ئېتىراز بىلدۈرگەنلەر بولدى. ئۇنىڭدىن كېيىن بۇ بىر يەنە بۇ ئايدىنلار ئوچىقىنىڭ ئانادولۇ ئايدىنلار ئوچاقى باشقىنى دېگەن پروفېسسور دوكتور ئىبراھىم ئۆزتەك دېگەن، بۈگۈن دۇنيادىكى پۈتۈن مەسىلىلەرنىڭ، دۇنيادىكى پۈتۈن سوقۇشلىرىنىڭ، پۈتۈن دۇنيادىكى خەۋپسىزلىككە دۇچ كېلىۋاتقان مىللەتلەرنىڭ ئاساسىي پېترول تالىشىش يۈزىدىن مەيدانغا بېرىۋاتقانلىقىنى ئۇنى ناھايىتى ياخشى چۈشەندۈرۈپ، ئۇنى ئاڭلاتتى. ۋە بۇ ئارىدا شەرقىي تۈركىستاندىنمۇ سۆزلىدى. شەرقىي تۈركىستاننىڭمۇ مۇشۇنداق ناھايىتى باي بىر مەملىكەت بولغانلىقىنى، ئۇ يەردىن چىققان پېترول ۋە باشقا قىممەتلىك مەدەنلەرنىڭ خىتاي تەرىپىدىن مۇستەملىكە قىلىۋاتقانلىقىنى، خىتاينىڭكى بۇنى مۇشۇنداق ئۆزىنىڭ يۇرتىغا توشۇۋاتقانلىقىنى، خىتايغا مۇستەملىكە قىلىۋالغان بىر يۇرت بولغانلىقىنى، ئۇنىڭدىن باشقا پۈتۈن خەزەر دېڭىزىدىن كەلگەن، يەنى ئۆزبېكىستان، تۈركمەنىستان، قازاقىستان، بۇ يەردىن كەلگەن پېترول ۋە تەبىئىي گازنىڭ يولىنىڭ يەنە شەرقىي تۈركىستاندىن ئۆتەپ خىتايغا بارغانلىقىنى، شەرقىي تۈركىستاننىڭ تۈركىيەگە ئوخشاش جۇغراپىي ۋە ستراتېگىك ئورنىنىڭ ناھايىتى مۇھىم بىر دۆلەت بولغانلىقىنى بۇ يەردە، ئۇنىڭ ئۈچۈن خىتاينىڭ بىر بەل، بىر يول دېگەن پروژىسىنىڭ شەرقىي تۈركىستاننىڭكى ئۈستىدىن ئۆتكەنلىكىنى، ئۇنىڭ ئۈچۈن زۇلۇم قىلىۋاتقانلىقىنى ناھايىتى ياخشى تەپسىلاتلىق بىر شەكىلدە ئۇ يەردە ئاڭلىتىپ ئۆتتى.